سلام فتوات تختاتل TBC ميديا لمون اب محورا ميديا تات الزاور زلو زيناتات حزلكم متعلقو كساب موداتات تختاتل ابك اي بحري ناي مشوت صفرات صباح كخفتيو كم اكل ناي تتصلا توريزم كاي بحر نمعباي زغبر زلو وفري ميرا باريرسي صباح 15 جنبات ابدسي شورا كخفتيو صراير علو وين عير زبطات تግራይ ኤርትራ አምሓራን ሱዳንን ናብ ሓደ መድረኽ ዘምጽ መድረኽ ኣብ ፖርት ሱዳን እንዳተኻየደ ይርከብ። ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ኣብ ሱዑድ ዓረብ ሞት ፍርዲ ዝተፈረዶም ስደተኛታት ተጋሩ ምሕረት ክግበረሎም ሓቲቶም። عقوز زيناتات كويني زركب لومي تصندو ابورت سودان حيال بزقون نهرن تلوت سبات زيساتفون ناغت على يركبالو تفتيرو زركب زلو تصندو ركباتن كاب جزينا بجزي نابكال درجاتات النعابين الناس وقومن يقيرالو إذا ابورت سودان زكيات زلو تصندو ركباتن درون سرعات بالتقنان منقستنا يتاقرن فتفتا بيل ويركبالو أبدو زكيات زلو تصندو ركباتن كان بعال بروفيسور محمد حسن اندرغاتشو تقى تسادفتو كوينوم يركب لو ازوم كلتا تلو تسوات بفلايكا اندرغاتشو تقى ابزا اقاقاميتات مستافو نسرعات بالتقنا فرفر كبلو قدنيو صمدون ركباتن ابدوات ايرتراني تشيفيان مسكل التقراي زجمرة انو حجي نابكالو تاقراتن دوباتن تساقاقير يركب ابزا زكيات زلو صمدون ركباتن سبسلطان منغستي ايرترا كمون لعلوت وتهدروين ازستي ناي منغستو سودان تسادفتو كوينوم يركب لو صمدون ركباتن يغتلالو ازي تفتيرو زركب زلو صمدون ركباتن نزبتات زوبا قرنا افريكان مفتح كم تقون ترتارتات زبار لن كاب ايرترا زتبقس صمدو ناب سلست هاجرات تسغاغيرو يركبالو كنيلون ناب كالوت هاجرات كسغاغر كنكتاتلون كنعزبونينا بتقاطالي ابزكنيات كوراكورن اخلاباتن مراقبتاتن ناي سرعات بلصقنا صمدو تغليفيو صمدو اندحري تمليسي ناتباله بروباغاندا كنزعو تقاطاتلنا تعزيمنا نيرنا حجقا نتك نزعو زقناي بروباغاندا مولو بمولو زسبرن زفشلن اغاطاميتات ابورت سودان نكتاتلن نعزبنا لنا إذا زكاة زلو صمدون ركباتن نكم بعد سرعات بلصقنا زامسلو كدم تحايلتاتن منقساتن ابدو زبانا مولو بمولو زالن كاب سرعوتاي زقبرنيو نسوس لزقناي بلصقنا كوراكورن نزي صمدون ركباتن مخلاف زتفلالي منقساسات زكايدو سبسلطانن وكلتنا حوعات ابدو صمدون ركباتن يساتوفو كم زلون كالا حبريتاتات كاب كلل تግራይ يوتالو سلازي إذا ابورت سودان زكاة زلو صمدون ركباتن كابت زتقايد صمدوتات اتزحيلن سبسلطانات زترخبلون كويني تركب صراير علو وين عير تنعير بين نوين يكون انت صريح دميرني ارتران تግራይን كوقع انت لي ارترا هاجريا اير كتمص تخلي ياخم تبلقح 50 وانزلو كاب كالي هاجر كتوحس تخلي ياخ تلقح تخلي ياخم تلقح قاب يونايتد عرب اميريتس زمص زلو تግራይ كعا اي نتግራይ زي يكون خالوت هاجرات طرح تسرح اي صرا درون زبحال ነገር የለ صرا اير زبحال ነገር የለ صرا تانك زبحال نتግራይ يكونن كبلካ يخل ስለዚህ حق يزارب نيرو تزلو تعداغا زلو يزارب نيرو عميدا مانم زفلطو يزارب نيرو تانك حيزخ مصي انت يلس صرا تانك كله يو تانكيل كوالا انت يزارب كامبرتن تانكس من كلي اير حيزخ مصي انت يلس صرا اير كله يو درون حيزخ مصي انت يلس صرا درون كله يو يزبل አሎ ይተክክል አለና ይበለን አለና አንተ በለውን ጸገም ዘለው ይኮነ ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ኣብ ሱዑድ ዓረብ ሞት ፍርዲ ዝተፈረዶም ስደተኛታት ተጋሩ ምሕረት ክግበረሎም ሓቲቶም ፕሬዝዳንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ናብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሱዑድ ዓረብ ልኡል ፋይሰል ቢን ፈርሃነ ልኡል ሳዒድ ኣብ ዝለኣኽዎ ላው ደብዳቤ ኣብ ሱዑድ ዓረብ ኣብ ከቢድ ሓደጋ ንዝርከቡ ስደተኛታት ተጋሩ ምሕረትን ሓልዋን ክግበረሎም ጻውዒት ኣቅሪቦም ኣለዎም ብኣማይ ዝቁፀሩ ተወለድቲ ትግራይ ኣብ ሱዑድ ዓረብ ናይ ሞት ፍርዲ ተፈሪድዎም ኣብ ከቢድ ኩነታት ከም ዘለዉ ብምጥቃስ መንግስቲ ሱዑዲ ነቲ ኩነታት ደው ከብሎ ተማሕፂኖም እዮም ቶም ስደተኛታት ኣብ ትግራይ ብዘጋጠመ ኩናትን ሰብኣዊ ቅልውላው ህይወቶም ንምድሓን ዝተሰደዱ ዳንበር ገበነኛታት ከም ዘይኾኑ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ኣብቲ ደብዳቤ
ጠቂሶም እዮም ስለዝኾነ መንግስቲ ስዑድ ዓረብ ካብ ዘለዎ ሰብኣዊ ርህራሄን እስላማዊ ክብርታት ተበጊሱ ሞት ንዝተፈረዶም ስደተኛታት ምሕረት ክገብረሎም ካብ ካልኦት ከበርቲ ስጉምትታት ክከላኸሎም ሓቲቱሎም እቶም ስደተኛታት ምስ ዝምልከቶም ዓለም ለኻዊ ትካላት ብምትሕባር ብሰላም ናብ ዓዶም ዝምለስሉ ባይታ ንኽመቻቸው ድማ እቶም ፕሬዝደንት ወሲኾም ፀዊዖም ኣለዉ ህዝብታት ትግራይ ኤርትራ ኣምሓራን ሱዳንን ናብ ሓደ መድረኽ ዘምፀ መድረኽ ኣብ ፖርት ሱዳን እንዳተኻየደ ይርከብ ጽምዶ እዞም 4 ዓበይቲ ሓይልታት ኣብ ፖርት ሱዳን እንዳተኻየደ ዝርከብ እንትኸውን ህልውና 4 ህዝብታት ኣብ ሓደጋ ዘውድቑ ሓደጋታት ንምምካት ጥምረት 4 ወገናት ኣገዳሲ ዝኾነሉ ብርኪ ከም ዝበፅሐ ተገሊጹሎም ካብ ትግራይ ካብ ኤርትራ ካብ ኣምሓራን ሱዳንን ዝተወከሉ ኣካላት ኣብቲ መድረኽ ይሳተፉ ከም ዘለዉ ተገለጸ እንትኸውን ቀጻሊ ዕላማታትን ሓቢርካ ኣብ ዝግበር ቃልሲ ኣመልኪቶም ብዕምቆት ይመኽሩ ከም ዘለዉ ተገሊጹሎም ኣብ ቀይ ባሕሪ ናይ ምሾት ስፍራ ጽባሕ ክኽፈትዩ ከም ኣካል ናይቲ ጽላት ቱሪዝም ቀይ ባሕሪ ንምዕባይ ዝግበር ዘሎ ወፍሪ ሚራባ ሬድሲ ጽባሕ 15 ግንቦት ኣብ ደሴት ሹራ ክኽፈትዩ ሬድሲ ግሎባል ኣብ ዘውፅኦ ሓበሬታ ሚራባ ሬድሲ ጽባሕ 15 ግንቦት ኣጋይሹ ብወግዕ ምቕባል ክጅመር ምዃኑ ሓቢሩ ምኽባት ናይዚ ዓለማዊ ዝርግሐ ዘለዎ ናይ ምሾት ሚራባል ካብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ወጻኢ ንቀይ ባሕሪ ናብ ናይ ቱሪስት ማእከል ብምዃን ኣብ ጽላት ቱሪዝም መሪሕነት ክሕዝ ዝኽእሉ እዩ እዚ ኣብ ደሴት ሹራ ዝተኸፍተ ናይ ምሾት መዘናግዒ ዝሓለፈ ወርሒ ኣብ መወዳእታ ሰሙን ጾም ረመዳን ክሳብ 82 ሜታዊት ዝበፅሕ ናይ ቱሪዝም ተበጻሕነት ረኺቡ ከም ዝነበረ ጸብጻባት SPA ይሕብሩ እዚ ኣብ ደሴት ሹራ ዝርከብ ሪዞርት ሓፈሻ ብሕታዊ ኣገልግሎት ዝህብ ልዑል ደረጃ ዘሎ 180 ክፍልታት ፍሉያት ክፍልታት ቪላታትን ተዳልዩ ከም ዘሎ እቲ ዜናዊ ጸብጻብ ይሕብር እዚ ሚራባ ሬድሲ ኣብ ደሴት ሹራ ዝርከብ ሪዞርት ኣካል ናይቲ ንግስነት ስዑድ ዓረብ ዓለማዊ ቱሪዝም ንምስሓብ ብምባል እትገብሮ ዘላ ወፍሪ ምዃኑ ቶም ዜናታት ወሲኾም የረዱ ላዕለዋይ ሓላፊ ሬድሲ ግሎባል ጆን ፓጎን ብዛዕባ ዝጽባሕ ኣጋይሹ ምቕባል ዝጅምር ሪዞርት ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ እዚ ሚራባል ዝተባህለ ዘና ዘለዎ ዓይነት ንግስነት ስዑድያ ወፍሪ ንምስሓብ ኣብ ትገብሮ ዘላ ቀረብ ኣጽኑዕ ምትእማን ክትፈጥር ዝኽእላይ ክብል ገሊጹ ንሱ ወሲኹ እዚ ኣብ ደሴት ሹራ ዝካይ ታሪኻዊ ሪዞርት ኣብ ቅንያት ዒድ ብዝመጽኦ ብዝሒ በጻሕቲ ኣደናቂ መዝገብ ኣብ ታሪኽ ቱሪዝም ዓለም ክስንድን ምዃኑ ኣረድዩ ኣብዚ ኣብ ደሴት ሹራ ተዳልዩ ዘሎ ሪዞርት ኣጋይሽ ዝተፈላለዩ ንጥፈታት ብናይ ቀመማት ተደሪኹን ዝተኸሸነን መግብን ከስተማቕሩ ዕድል ክረኽቡ ምዃኑ ተገሊጹ